محلیه انشالله، پنیر محلیه. ببینیم چی داره. فکر کنم بداره. آها، داره. چوچاق داره. چوچاق داریدی، نه؟ نه، چوچاق برعکسه ندارم. این کرشکه، ما می‌گیم کردان. این گلاغوتیه. آره، نه، ما کرد. نه، از جایی که این آب چیزه، چشمه، مثل جویبار و اینا میاره. شایی وحشی تقریباً. شایی وحشی، آره. شایی وحشی، آره. کردی می‌گن کلشک، ترکی می‌گن کلاغوتی، درسته؟ آره. به فارسی می‌گن شایی وحشی. بله، بله. آره. شایی اوسدی؟ آره، ایتا شایی اوسدن. خب. ایتا تربچه، ایتا پیازچه. ریحان ندارین؟ ریحان هم دارم. به جاش ایتا نعنا هست. ریحان هم. بیا. یعنی زنبیل ناوردین، خب. سبزی فسنجان ده. آهان ده. سبزی فسنجان، سبزی اوسن. ان سبزی خوردن، درسته؟ آره، اونو اوسدم سبزی. ان سبزی. آره. باید نگاه بکنم. امی زبیل ناوردین. اینم جعفری. ایته جعفری خیه. ایته نعنا. قالیباش نداره، قالیباش. ایته گشنیز، ایته تره. تره. اون که نیبه چوچاق که ایره ننه. دستی چند اینه؟ دستی هن دیگه؟ دستی چند؟ 10. آدم بومن جمع ببین، شادی بکن هیاهو، قربانی مشتن کله، جان کله، لای لا لا لای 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 لا لا. قربانی مشتن کله، جان کله، سکله بومای برنگا کا بخندی. شمع دلی یاد گبان بکردی، چمه چمه دام شکل قشنگه، ولش بره یقن و قشنگه، چمه چمه دام شکل قشنگه، ولش بره یقن و قشنگه، قشنگه، قشنگه. آفرین، احسن. این شعری که خودم درست کردم. قلمی خیلی اجرا کنم. امی زبیل. آقا، عادت بودیم و فرسی امی زبیل اول فراموش شده. سلام مامان. خوبی؟ مایا چندن؟ 200 تومن. خوب. 50 تومن. خوب. 50 تومن. می‌شه اینجا کاسبی می‌کنی؟ اینا برات بمیرم. بیا، اینا. 40. بیا. این چی بو می‌ده؟ مرسی. مرسی. انده باید اتو دوکونی. داری 50ی بهم بدی؟ 50ی؟ آره. نداری؟ خب بیا، بیا اینجا، بیا. نداری 50ی؟ بیا. بفرما، خدا برکت. دستت درد نکنه. اینجا می‌شینی کاسبی می‌کنی؟ بله. مدرسه نمی‌ری؟ مدرسه جمعه و پنجشنبه تعطیله. آها، مثلاً روزای دیگه مدرسه می‌ری. آفرین، از الان داری یاد می‌گیری کار کاسبی رو. مرسی مامانی. جای باصفایی ایسه خیلی. آره، خیلی قشنگه. خیلی قشنگ. طبیعت زیبا، همه چی طبیعی، کندوی عسل. بیشیم عسل بوسنیم، این شانه همه رو باریم شما داریم. همین چای بخوریم، خب بیشیم نهار چه کنیم؟ نهار چه کنیم، چه کنیم؟ سبزی فسنجان. سبزی فسنجان. الان چی که باغ قشنگ. اینقدر غذا خوشمزه‌یه که انگوشتن ویته ایتا ولیسی. انگوشت دست، پا، همه. همه، همه ولیسی. اندرین چی حالی باران بایه صدا بخوره. آخ، اصلاً بیر از زیر بخور. آخ. که باران ایه، حتی مستقیم بایه بیزه. بیدین کوچیکه، ولی چقدر زیبا دیشیده. هر کدوم یه ذره یه ذره بنه می‌شه خوردن ره. تو تی اندازه اوسن خور خو؟ چشم. ولی بوش خوبه، بو دره. هم بو، عطرش خوبه، هم کی سرحاله، نیه سبز. آره، تره، خوبه. تر. حالا اگه گفتی این چیه الان؟ نعنا. آفرین. دخترم می‌شناسه بابا سبزی‌ها رو. بینیم آیه. آره، آبجی پونه دوکودی اونه میان. آها، پونه پره. خورش سبزی فسنجان. گیشنیز خوأیه، جعفری، تره، چوچاق، خالیواش. اما بازار هشت‌پر خالیواش پیدا نوکودیم. ایه یه ذره امی صابخانه ایسمی بسیار مهربان و با محبت دره، امره فدن دره. غذایی که خاخور چه کودن دری امروز نهار مال شرق گیلانه. آره. درسته؟ ولی اما ایه خوایم چاکونیم هشت‌پر که اشانم بخورد بیرون مزه‌ش چوتو ایسه. ولی ا غذا معروف به شرق گیلانه، اوره چاکونه ده. اون برای خورش فسنجان سبزیه، اینم برای خوردن. من که این چاقو ندارم، نمی‌شه. بذار خاله برای درست. تیتی، تیتی، تیتی. تیتی، تیتی. تیتی، تیتی. من خیلی حرفای اینا رو می‌فهمم. اینقدر حیوانات نگاه می‌کنم، می‌دونم داره چی می‌گه، صداشو می‌کنه. می‌گه بیا بخوریم. خودش نمی‌کنه. چه آبی سرخه؟ آب ای خوبی نگاه. چی؟ آب این هر شه. آره ده. ایشان آب خوره، سیر آب خوره، سبزی آب خوره، نگاه. آفرین. حتی آب هدر نداده، نه؟ از این دونه شه، از این دونه راه مریضم ده. ننه کله، ننه کله. بفرما، بفرما. اون یکی خاله. خوب هستی؟ قربان شما. سلام ننه جان. سلام، سلام بابا. خوبی ننه؟ قربونت برم. خاله خوب ننه. خاله خوب ننه. ما هم سن شما برسیم، همینطوری پیشواز ما رو بیاریم. شما عزیز باشید. شما ببینه خشمون، ببینه خشمون. خدای تو بشم من. عزیز من. امید من. شما بافو ماندین که چادن موندن بامون چادی. الهی برات بمیرم. ساده این ننه. خیلی قشنگه این برای مغز گردو. مرجان بود. مرجان بود. ساتور. این گردو محلیه، نه؟ مال همینجاست. بله، بله، محلی. اونجا فقط برف بیاد سخته، ننه، نه؟ آب و هوای یلاق بهش می‌سازه دیگه. یلاق چوخه. چوخ خوبه، آره. ننه، منه جلو زدی که ننه، یکم وایسه. دارم شوخی می‌کنم. نه، نه، بزن، بزن. بشکن، بشکن، بشکن. از قرباغه بری. دارم شوخی می‌کنم. بشکن، بشکنه، بشکن. ما یکم شهریم، شما ماشاءالله مال یلاقین، غذای طبیعی خوردیم. ما چی می‌خوریم؟ همه چی مصنوعی. همه چی مصنوعی. مال غذای شما خوبه. نه، نه، این خوبه یا اون خوبه؟ این خوبه، این من خوبه، این من خوبه. این پس. آها، این پس گرفته، پس. سخت، سخته. این چوک، این چوک. اما قدیم، و ترکی دادم، قدیم طبق دی، طبق. طبق داره، می‌دونم طبق چیه، چوبیه. اوندا دوگردیک بله. آره، با طبق می‌زدن، با سنگ. اوندا دوگردیک، ایندی بولاردان تک و توک آدم اصلاً باشی دا آغری. می‌گه با اون سخته، ولی با این بهتره. پس بریله. الان کمه، نه؟ آها، کمه. طبق چوبیه. چوبی، ها. می‌دونم طبق چیه. آره، این سفاله. بوردا گیرماندانی. یعنی ما مثلاً به این می‌گیم هونگ. ولی هونگ. آره، هونگه. درسته؟ بله، بله. درسته، هونگ. این هونکه، به زبان تالشی، ان گیلکیه، به زبان اما. نه، نه، بیدین تو زودتر کوی، من زودتر کوم، نه، نه. بسه؟ بسه، بسه. بسه. مسابقه نه، نه، بس، یک، دو، سه. یک، دو، سه. من به زمان اما من گم ننه برنده به. خب معلومه، دی ننه دی جای کوچیک می‌دره که اوسان تره برنده بده. ولی فکر کنم بعداً برای فسنجون باید دوباره های بشه خورد کنیم. تولشی گیلکیزه غربه قیمه. آه، ننه جلوی، به خدا ننه جلوی، ننه. ننه وایسه، وایسه، وایسه. وایسه؟ وایسه، وایسه. من بهت برسم دیگه، ننه. نه، بزن، بزن، شوخی کردم، نه، شوخی کردم. من بگفتم که ننه برنده به. ننه برنده. ننه ماشاءالله چیز شد، نه، لیک شد. بینه. آها، یک کوچولو مونده. نه، ایپچه دیگه بمانست. مساوی. از ان بهتر بوسته. مساوی، مساوی. این سبزی عطرم بلند بوسته. مالی. بای، نه ده بای کوبستن. اینجا بریز، خالی کنه اینجا. آفرین ننه، چه آسانه گوده، نه؟ بیدین، پس نتیجه گیریم، ننه مره برد. آره ده. ننه اول شد. چون سبزی من خورده کودم، چون چوچاق امان گیر نبردیم، ایه بماییم تالش، چوچاق فریزر میان دشتیم بیرون بردم، مخلوط امی سبزی بوکودیم. الان ننه خوایم سرخ کونه، داخل امی مواد دوکونه. فکر کنم ای دور ده بسابی خوب آبجی. ننه توانه گوده بوشو، ما هنوز شکودن درم. ننه مره جلو بوزه. اندازه از سنگ نگه. راهی، برو رنده رو بیار. رنده؟ رنده بوده برو. آیه شما برفت. پیازم برا چه ورز دهی. یه مقدار از سبزی دوکونیم به گوشت اضافه کنیم. زردچوبه دوکونیم. نمک. یه مقدار نمک دوکونیم. نمک خوبه بخورم چی؟ بخور، بخور. نمکش خوبه. خوبه. ها، تو تا اوشانه تف بدی، مثلاً گرد گرد چکن، های دیشن اندازه اتویی چکن. اندازه گرد گرد. قلقلی ده. قلقلی. تا تو اوشانه آماده کنی، من تره گرد گرد چکن، تو کو مای تمامی. امی آب رب انار با هم دوکونیم. پیازم نیم سرخ به، انا آب خشک به، بعد روغن دوکونیم. امی پیاز سرخ بوسته، خوایم سبزی انه میان سرخ کونم. امی ترشی آب بجوش بمو، مغز گردوی دوکونم. ننه، وای ننه، قشقاسی هسته؟ نه، قشقاسی من نیکی. باشه می تو؟ از ساکو گواندن نی آنگل. نه. نمی‌دونم چی. مرغ شکم پر خوایم چاکونیم. رب ازگیله. فلفل زنه. زردچوبه. نمک. الان آغوزه بساوستیم، پیازم رنده بوکودیم، رب ازگیل امره هم زئن دریم، دوکونیم مرغ شکمی. یه بدم بنیم تنور میان خوشمزه بی. گلمالوت، زردچوبه، نمک هم چه بدم بزنید. مواد دوکونیم مرغ شکم میان قشنگ. مساوی تقسیم، نصف ای دوکونیم، نصف ای. انم برم می خوردن ره. ولیشتن ره. امی نخ سوزن آماده بوکونیم، خیاطی بوکونیم. روی رب ازگیل وسینم. خوایم تنور میان، تنور آتش میان فرق کونه آخر. ولی فر فرق کونه. تنور آتش سوزنه زیاد نشازه. قشنگ سفت به بیرون نزنه. مواد داخل خیلی بدن خوشمزه به. خاخور، رب میان بشردی خوستنی که فر میان با. ای تنور آتش آخر. چیزه به. اصلاً خوشمزه‌تر به. چون آتش سوزنی. نه، استی بیرون با ایته بیرون بیزان مره. چکونی. هوا سرد، آدم مجبور سه چهار تا لباس دوکونه ده. کم زنیم، چون امکان داره بسوزه. یه ذره زنیمی. زودم آماده به. تنی ده، قدر. امی سبزی سرخ کرده دوکونیم امی فسنجن درون. نیم ساعت هم باید بمانه، قشنگ به قوام بایه. یکم نگاهی بکنیم چطوره. آها، داره درست می‌شه. اینم داره درست می‌شه. عجب چایی ننه. دست و پنجت درد نکنه. برقش پایینه. دو تا بازاره، یه دونه لیزاره، یه دونه اشوره. به، چه بیرون بومو. چی درست شد. یکم روغنم مالیم که نسوزه خیلی. این ورش سرخ شد، باید این ورش قشنگ بپزه. گاهی کوچولو، خوشگل من. تو شکمت چیه مامانی؟ پسره، دختره؟ ها؟ تو شکمت بارداری، دختره، پسره؟ نه، چه خوش بویه، نه، نه. دختره، دختر. خدای تو بشم. دختری. دختر شکم داره. چی گاو آرامی ایسه، یه خوره خرش بزنه. گاو اگه خرش دینه کیف دیه. نه؟ نه، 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 سر بیدی چی شله کنه غسل، یعنی. آخه. پوجول. سرش میره پایین، نگاه. نگاه، نگاه، نگاه. سرش میره پایین، میگه خرش بزن. کجا پیری؟ ننه ما خوشگل. عشق اول ننه. درسته؟ بله. این دگلا چش نی؟ آره. دگلا چش. از بابا همه کس دار. عجب چیزیه. اشبه. این می‌رفته رو سر عروس داماد منداخته. اینجا رسم بود. آره، اونو باید آتیش کنی. نه بابا، من می‌دم. داغه، زیرش داغه. تو با دست می‌خوری، خاله؟ خورد کن. تو که با دست می‌خوری، اینو خورد کن. من نمی‌گم تو سهم خودتو بر. شکمشو بردارید. شکمشو. دلم چم نانا پلو آتا کلا. دلم چم پلو آتا. چتنی. آبشم بدن. خوشمزه، بخور. گوشت خوب. با من بخور بابا. مریم اون می‌خواد. اونجاش خالیه اینجا. پر، پر ده، پر ده، اگه نیه ما. بیا، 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 بیا. بیا ماما، بیا، بیا پسر، بیا، پسر، بیا. بیا، اینا، اینا، اینا. بیا، بیا. بیا، پیش، پیش. بیا. نه، می‌خوام از دستم بگیره. بیا، پیش، پیش. بیا، بیا، بیا. بیا. پیش، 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 پیش. اینا، اینا. بیا، خیلی دارم ها. بیا ها، بیا. بیا. خب بیا اینو بخور، بیا. اینو بگیر، اینا، اینا. بیا. چرا نمی‌خوری؟ بیا. می‌خوره، خیلی ناز می‌کنه. ناز بدم، نازت بدم. بیا. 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 بخور قربونت برم. بخور ناز. بذار با آرامش بخوره، گناه داره. بیا، تو به اینجا مرغی، بیا. بیا. بیا، بیا پیشی، بیا اینا پیشی، بیا با این بخور، بیا. اونا، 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 برو با اون بخور، بیا. یکم بهش بده پیشی، یکم به اونم بده، یکم. اینا، اینا، بیا، بیا، اینا. بیا، اینا، اینا، اینا. اینا، اینا، بیا، بیا مامان، بیا. بیا. چقدر نازی تو. گشنه‌شونه، آخه. چقدر نازی. بخور. آخ، عزیز دلم. الان برای تو میارم، الان برای تو میارم. دعوا نگیرین ها. با هم بخورین. آفرین. پیشی خوشگلا. عزیز دلم. تو نذاشتی من به تو دست بزنم. ای پسر. پسر. دیدین چقدر خوبه؟